سیاست کے انتظار جو سے لکڑی کٹھی کیا بات جو نہیں گل مکے نہ کی اگلی گل سن تے تری جی دی وار پھرا بول پھر فرمائے نے ابا جی سارے تے ہتھ گڈی نے سارے پیر سارے ہتھ کو دیکھو سارے لباس کو دیکھو میلے کچیلے بڑے متے ہیں یہ سونا بھی نہیں پھولنا دی کار بار واپس چلے بلون ٹھیکے خود نہیں چوندا کہیں گے مارا مارا چاہ دے سبحان اللہ کہیں دیا کٹھیاں تھیاں تھویا چاہ کر دے حضرت اج دا پتہ نہ چکنا چھپ کر پتہ سن نہیں دے بدنام کر دیتے ابے کو شک پوا دیتے ہیں کہ عبداللہ چوری لگنی چاہتے اج محنت آپ تیرے ساتھ گھر میں سکھایا اور سونے بول پہ فرمائے نے عبداللہ تین سٹو سنیا رہا نہیں تو اپنے گھر اٹھرے اسا اپنے گھر اٹھرے تو مکے پاک وچ اٹھرے تے اسا سدرۃ المنتہا ٹھوکڑی ماریے تیرے بھیجن والا تیرا باپ عبدالمطلب سب بھیجن والا پروردگار آپ عبداللہ اساں انسان نہیں سے اساں جن نہیں سے اساں دا عظیم فرشتے ہیں اے جدڑ تو اپنے گھروں اپے دا کھمد کے تے لکڑی چون کی تے روانہ تھے اللہ پاک نے سب حکم فرمائے اساں اپنے گھر دے اندر بیٹھے ہیں سے او گھر کیڑا ہے قرآن کو پوچھو سبحان اللہ اللہ جس کی لگے دروشی پروت میں قرآن سنا فرمایا او سونیا شکلاں والے جنہاں ہتھوں خالی نے ساں دا
شاد زيادة بعدين إيش أبى بياكسي كعال دا ثيك إيش بيرامي دا بول بوسن أبنا تويا دا جاكي أبيا فرمنا نا نا جن دل تل كل أبى كريم بچه بوتر أجل لكني كيون نكنا يا هيكو جو أبنا يا أبى جن پہلے دين دي أنا جو من خراب بچان بيا تعظیم محمد عزت مصطفیٰ احترام مصطفیٰ ہے تعظیم محمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم این چاہتو نبی تا موجزہ دی نبی سیدہ موجزہ دی اگلا دن شو بھائی وقت آیا نجران دے علاقے وچوں ستر یہودی اور نصرانی علاقے مکے پہنچے کس ارادے نال آئے کتاباں وچ پڑھ چکے ہیں تورات وچ پڑھ چکے ہیں انجیل وچ پڑھ چکے ہیں کہ نبی آخر زمان دا ابا حضرت عبداللہ جوان ہو گئے ان دی شادی قریب ہے اور جب شادی تھئی تو نبی آخر زمان دی دنیا دے آون نے جدے نبی آخر زمان دنیا دے آ گیا بل بنی اسرائیل وچ تے نبوت گئی نا اساں دا ہاتھ دھو بس نا ساڈی نہ عزت رہنی اے نہ مقام رہنے دا شان رہے بل تے عزت دا ہونا لہذا فیصلہ کی تو نے اون نبی دے ابے دی شادی کیوں تو پہلے پہلے نبی آخر زمان دے ابے کو قتل سبحان اللہ یہ مستند گل ہے چوں گل ہے آئیں دین دے لوک وینیاں رات اترے دے وقت گزرتے گزر دے اے کیویں پتہ لگ گیا کہ اے یہودیت نصرانی کہ نبی آخر زمان دھاتا ہے حضرت عبداللہ اللہ قرآن کے نصائے دے اپنے الفاظ اللہ قرآن کریم میں فرمائے بھائی آنکھوں تو بس کرت وہ تھوٹے دیا ترس کا قرآن کریم میں اللہ فرمائے میرا سونا اتنے یہودیت نصرانی یہ مچر قوم کے لیے اے سارے تے سارے تو بیان دے تو کو سننے نے اللہ قرآن نے فرمایا این سننے نے جے اولاد دی سنا ہوندی سبحان اللہ سبحان اللہ نہیں میں قرآن بعد پڑھنا پہلے جا سکتا ہوں میرا بیٹا مچ مچ آکھ ہے تے میں پوچھا ملک عاشق صاحب کو بھائی صاحب تو یہ بات کہتا ہے ہر بندہ سی اپ کا فارغ تھی کہ جے اولاد دی سنا نہیں ہے یہ پتہ ہی کہ نہیں سنا نہیں اس کے پوتے جڑا اپنی اولاد کو نہیں سنا سکتا پر لیا دن عقل کو فارغ تھی اللہ یہ ہم مثال دیتی ہے جی اولاد سامنے آوے تے پہلی نظر اولاد دے چہرے تے چلی وجے دل پہلے منی کھڑے کے ایو دے میرا بچتا خدا دی قسم اللہ قران وچ فرمایا سو ہے جتنے یہودی تے نصرانی تو کو سننے نے تے گل قران وچ سبحان اللہ سبحان اللہ اولے دے خوشی پرو سبحان اللہ شکار کے پیچھو بھج دے حکم جانے پھسانے کی کوشش کریں دے
فیر مار کے زخمی کر کے پکڑن دی کوشش کرن دے اللہ دی قسم اے میرے نبی دا معجزہ جب حضرت عبداللہ شکار دی خاطر پہاڑ دے واجے تے پہنچنا کئی شکار دے پیچھے دوڑ دے نان شکار خود بخود نبی دے قدمے ابے دے قدمے وچ حاضر تھی جنا سبحان اللہ جے لین بڑاویں نا حضرت عبداللہ سنگ دی پیشانی دے اندر جڑا نور محمد آ جنگل دے جانور دی دیدار کرے تے ان دی زیارت کرے سبحان اللہ کیا مطلب ہوندا ہے سائیں پچھو نہ بچتے دل دا کی حد رکھو سبحان اللہ تے 70 نجران دے یہودی تے عیسائی اکٹھے تھے نہ تے کول ہے تے انو نبی سنگ دا نانا بن والا حضرت وہاب او وی بطور مہمان بمعنی اہل و عیال مکہ پاک رشتہ دارا کو ملنے واسطے حضور دا نام کا خاندان مدینے پاک وچ ہے تو جناب حضرت عبداللہ موجود ہیں حضرت وہاں ایویں گھر کو بہر نکلے رشتہ دارا کو بہر سیر و تفریح واسطے بہر ہے انو 70 یہودی تے نصرانی حضرت عبداللہ سید دے باہر ایویں بلے تلوار لہن عبداللہ تیار ہو جا تیری زندگی دے آخری لمحات آ گئے ہن تو بچ نہیں سکتا بھج نہیں سکتا خدا دی قسم چا کے پیدا احادیث دی بلکہ سیرت دی کتاباں پڑھ کے دیکھو تے حضرت عبداللہ نے حضرت عبداللہ دوڑے نہیں کیوں نبی دا بدلے ہو جویں نبی دلے ہوں دے نبی دا ماں باپ بھی دلے ہوں دے حضرت عبداللہ نے آسمان دی طرف دیکھے دلی دلے فرمائے نے بے نیاز اللہ اے سارے دشمن میری زندگی دے بھوکھے ہیں اللہ سیاں جڑا میری پیشانی دے اندر نور رکھے جے کو درندے دے دے چرندے دے دے جانور دے دے پرندے دے دے انسان دے دے تے خود تھین اللہ دے ای نور تے میرے ہاتھ میں مقام ہے تے میری حفاظت فرما سبحان اللہ میری حفاظت فرما حضرت عبداللہ سنگھ گال کیتی ہے کیا لے دے سجے پاس ایک سوڑ شکل والا چٹے لباس والا کھپے پاس میں چٹے لباس والا سونا شکل آمد ہے نو پرمانے حاضر ہے بس کی نو لفظ مکل نو جوان حاضر ہے جب حاضر تھا ہی تے حضرت عبداللہ اگر علائے نہیں فورا 70 یہود نصرانی کو قتل کر کے پٹکا کے قتل قتل ٹھیک ہے تے حضرت وہاں دور سن مارے عبداللہ پریشان نہ تھی تیری مدد تک پہنچتا اللہ فرمائے تیری مدد دی لوڑ نہیں میں خود خدا جو کافی ہے خدا جو کافی ہے اگلا جملہ سنو بندے قتل ٹھیک ہے تے حضرت عبداللہ پاک پریشان تھی کہ بندے کون ہے یہ مکے دے رہنے والے کہنے مدینے دے رہنے والے کہنے ملک عرب دے رہنے والے کہنے انہاں دے پیراں دی مٹی دے مٹی کہنے چہرے دے کر دے کہنے کہنے یہ سونے تے خوشبودار ہو گئے کون اسے ایویں ہاتھ پکڑے نے فرمے نے سونی شکل والے اوکھے وقت کم آون والے تعارف تک کروا سبحان اللہ فرمے نے عبداللہ میں جبرائیل امین اے میکائیل علیہ السلام سبحان اللہ اصل تیری حفاظت واسطے نہیں آئے یہ تیری پیشانی دے اندر نور ہے اسیں دی حفاظت واسطے سبحان اللہ پیا کرے نا تے ایہا گال حضرت وہاب پاک نے سنی سبحان اللہ بس اگلی گال بھول کے دوڑے کھڑ دے اندر کہ خوش خوش ہیں تے حضرت وہاب دی گھر والی نے پوچھا فرمایا نے اے وہاب گیا کہیں میں اتنا خوش تھی کہ آئے تے بھجدا ہے تے پسینہ پسینہ خیر دا ہے فرمایا نے بس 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 دی آمنہ کا گھر دیکھا ہے وہاب دیکھا ہے ملاد احمد مصطفیٰ باضابطہ طریقے نال میں اس کو کرے گا میں تھی آمنا پاک پر گھر بھی دیکھ رہا ور بھی دیکھ رہا فرمایا میں بھی تے دسا فرمایا کعبہ تے جڑا متولی نا عبد المطلب اوندا چھوٹا پوترے اوندا نام حضرت عبداللہ من دی کرامت دیکھ کے نبی 70 یہودی دے نصرانی نال کے قتل کر کے گئے آسمان دی فرشتے سب قتل کر دیتے نے معلوم تھی دے آمنی خاص الخاص عبداللہ سبحان فرمایا دل فیصلہ کیتے دی آمنہ نے بھی دہی جوان ہو گئے بس رشتہ کرنے دے کھائی کرنے اگر گھر والی آنکھیں اپنا انداز شریک آ لیا ہے
آپ جو تر کے ونجو آپ ساری دھی کی نوتے پر لے گئی ہو کوئی چاہ کے جسے سوچے سو والے سے سو ساری دے ہی زندگاری چاہ گئی نا وہ آکے بھلا تھی بس کر میرا دل تسلیم کی تھی کھڑے کہ آپ کرنے سے کیوں شان تھا یہ حضرت عبداللہ عبد المطلع پاک نے دیاں دے پترہ کو ساری کی دے اور جینا جنگل کو آگ لگ لیے دے آگ جنگل کو جناب پہلا جھڑکاں کے رکھ لیندے لپیٹ جتنی دن دے اے واقعہ پورے مکہ کے اندر کے جلدی پھیل گیا حضرت عبد المطلب نے سنا ہنگامی صورت کے اندر حضرت عبد المطلب نے چھی پترا کو ساتھ دا پترا کو ساتھ کیتا بمائے گھوڑ چھی دینا کو ساتھ کیتا کول ملایا شام میں پر میں نے میرے بچے تو کو سجا ہی گلوں اج واقعہ پیش ہے کو پتہ ہے جیو بھجی پتہ ہے او سونے تک کام تھے دشمن تباہ دے برباد تھی گئے فرمایا ہوں میں کو خطرہ لے کے مطلب کوئی بھی دشمن میرے پتر کو نقصان نہ پہنچاوے بس میں شادی کرنا چاہنا پتر دی تو سامنے کو دسو میں عبداللہ دی شادی کے دے گا پتر پتر اگو پتر پڑھے لکھے حضرات تشریف فرمائے نوجوان بیٹھے ہیں میں انہوں نے میں ہاتھ جوڑ کے عرض کرنے میں مجبور تھی یہ انداز کرنے کہ میرے پتر دی نہیں رہا مطلب محسوس کرے اے جو لٹ بڑھا انہیں اپنے بچے کو پڑھائے انہیں اپنے بچے کو یونیورسٹی تک پہنچایا لا کروایا ڈگری ان کے لیے سے ہوں چاچا ہی سوچے نہ کھڑے باپا ہی سوچے ماما ہی سوچے نہ کھڑے ہیں سے چاچی انتا گھر کی بیٹھی ہے بوا انتا گھر کی بیٹھی ہے اور خال انتا گھر کی بیٹھی ہے اسا اپنے دھیاں کو پڑھے دے پے میرے دیرا دا پوتر جو پڑھتا پے جڑا او ڈگری حاصل کر گئی تھی سارے بچے ڈگری حاصل کر گئے سن اسا آپس تے رشتہ کرے سبحان اللہ ڈگری ٹھیک ہے اب میں پوتر کو سن پوتر زمین بیچ بیچ کے تیرے اوپر لے خالی تھی تھک پیا پر تے کچھ پڑھا ہے ہن میرا زندگی دا پتا کیا نہیں گزرا تھی یا پتا بہت آ گئے 10 چاچے دا گھر ہی بو دا گھر ہی مامے دا گھر ہی کتھا تے دا نکاح کرا میرے اللہ پاس جاتا پوتری گلا نہ ہوں اکبر اللہ دا بندہ بول کوئی منہ خراب تے کیتے خوش نہ کیتے بابا تو یہ تکلیف نہ کر میں تے صاحب اولاد دا میرے دل پوتر بھی ہے سروے کر کے دیکھو ماحول کو دیکھو ابے بھی پتہ کہہ رہے اما کو پتہ کہہ رہے کئی رشتے دار کو پتہ کہہ رہے یونیورسٹی سے باروں باروں نکاح سے باروں باروں پڑھایا تھا سب کچھ ٹھیک گیا لوگوں میں تو نے کوئی پوچھتا ادھر باپ کی گل کا پتہ لگا اسے جگر سڑیا اسے ٹھریا اللہ رسول کا واسطہ دینا جتنی تعلیم حاصل کر لیکن پیو ماں کو سارنا پیو ماں دے مسورے دے نا رشتے کر تہیں جی بلا دن ای لگ یو پدر کی جنا او کی تن دے وہ کوٹ دے میرے چکی تن نا عزت تچیر دا مال بچے رشتے پنہ دے اندر برکت ہے جنے پیو ماں دی سلام محبت اے حضرت عبداللہ سنگھ نے جڑے باقی پیرا ہن نا انہاں کہ ابا جی اسا کون تھی نے تو کو مشورے ول والے اتنا کرو دو تھن اٹھ کرو جی میں دل لا کیوں میں کر سکتا سبحان اللہ میں نے اچھا تھوڑی دیر گزری دیاں بول پہ کر میں نے ابا جی سا کو جو سنوایا سبحان اللہ سا کو جو سنوائی دیاں نے کو دیاں کو پتراں نال دا مشورہ کر کی دے اسا تے دے بوت دے مخالف ہیں ساڈے کو بنیا کچھ فرمایا میرے دے ناراض نہ تھی چلو تو سچ دس فرمایا نے اے جڑے سارے نے نو دی رات دے میں کوٹ سمائے تے نو اندر تک اندر دے حالات جاننے تے دھیاں جان جے رشتہ پسند کرن دی دھیاں بھی پسند کرن جوڑ نہ کر پر میں نے ابا جی پورے مکے دے اندر سارے دی رات کو جوڑ کے پورے مکے دے اندر جتنے سردار نے اپنے پرائے قریبی بیٹھ گئے سارے سونے نے جوڑ کے لیا پر میں نے جنہیں جوڑ کے نیمت آخر کرنی نہیں پر میں نے ایک کر رہا پر میں نے ابا جی سارے سونے دی رات دیکھ لگ مکہ دی کئی شرم و حیاء والی عورت سارے مکہ دے شرم و حیاء والی بھائی میں کچھا دینے حضرت عبداللہ دے شرم و حیاء والی مقابلہ نہیں کر سکتا اسانزے جی نے سنا دی رات شرم و حیاء والی سارے بھائی دی گھر والی میں شرم و حیاء والی بے کر رہا فرمایا میں ایک فرمایا کتھا
اون چاچے باپ جے دی بھی جدنا حضرت بی بی آمنہ پاک سبحان اللہ سبحان اللہ جدنا حضرت بی بی آمنہ پاک ہے ابا جی اس نے قسم چا کے کہہ دے سارے قاب دے رب دی قسم ائی سارے ایران نال کو جڑ دی ہے تھان دی ہے تے جوڑ بن دے تو حضرت بی بی آمنہ بن سکدی ہے میں کی عورت بن سکدی ہے سبحان اللہ سمجھ کے ملا دے حضور دی آمد سبحان اللہ فرمایا نے اچھا بابا ہی بننا نہ بابا اے فرمانا اچھا فجر ہوئے دا پی حضرت عبد المطلب سے کیوں نے حضرت باپ تے مہمان نے تے حضرت باپ اٹھ گھر والی کیوں اکھے ڈے ڈے اڈے ڈے چلو او کافی تے متولی انا پی سردار انا پی او اکھے بے کام نہیں تھی سکتے او اکھے بے کام ہوے اندھا ہتھو خالی ہے میں تے پورے شورے بندی بندی یہ تحفے تے ہے جڑے ہتھ وچ نظر آندے معلوم تھیندے اے رشتہ کینا پیار دے ہن میاں بیوی آپ تے گل ہی تے کرے دین حقیقت